جی، اے درگت ءَ مارا جوائن کتا بشیر بلوچ ءَ چہ جیکب آباد ءَ۔ بشیر، مارا بگوش کہ اے لوڈ شیڈنگ چکا کلاک بئیگیں ہو، انتظامیہ اے بابت ءَ چی گوشگیں؟ جی بالکل، جیکب آباد ہم کہ ہستیں بجلی اگر بدترین لوڈ شیڈنگ خلاف کہ ہستیں وقتی کہ ہستیں پیپلز پارٹی شہید بھٹو ءِ طرفا کہ ہستیں، ہما کہ ہستیں یک کہ ہستیں روانکے کشتا، ہما شہر ءِ کہ ہستیں مختلف ہندیں کہ ہستیں بیانا کہ ہستیں ہما پریس کلب ءَ پجتا، تے آئی گوشگا مظاہرین ءِ ہمے کہ جیکب آباد ہم کہ ہستیں تمام کہ ہستیں حد ءَ چہ ودیک کہ ہستیں بجلی ءِ بدترین لوڈ شیڈنگ ءِ ہمائی وجہ ءَ کہ ہستیں روچا نہ سکون ءِ، نہ کہ ہستیں شفا سکون ءِ، کاروبار کہ ہستیں برائیں طریقہ کہ ہستیں مئے کہ ہستیں متاثر بیسیاں۔ جی۔ جی بشیر، ما چو گندے کہ جیکب آباد ءِ سجے دمگاں جتائیں گلان نیما چہ ہم روچ دارشانی کنگ بیگیں۔ آ صورتحال چی ایں؟ او مارا اے ہم بگوش کہ چکا کلاک ءِ لوڈ شیڈنگ ایں؟ او اے بگوش کہ بے لین ءَ معلوم چون وتی زند ءَ گوازینگیں؟ جی بالکل، تقریباً کہ ہستیں نا 12، 14، 16 کلاک ءِ کہ ہستیں بدترین لوڈ شیڈنگ ءِ۔ ہما لوڈ شیڈنگ وجہ ءَ کہ ہستیں آفت ہمیشہ کہ ہستیں بحران رہ گئے۔ خاص کر کے ما کہ ہستیں نماز مسجد ورا کنو تو مسجد ءِ تہا دے آف نہ بیگ وجہ ءَ کہ ہستیں ہما نمازیاں دے مزنیں کہ ہستیں مشکلاتان کہ ہستیں دیم دیگی کفغیں۔ اگر لوگائی ہورام کنو، لوگائی تہا کہ ہستیں بجلی نہ بیگ وجہ ءَ کہ ہستیں جیکب آباد تمام کہ ہستیں مزنیں کہ ہستیں گرم ترین کہ ہستیں ایریا ایں۔ ایشیا ءَ اگر ما گوشوں گرم ترین تو ہما کہ ہستیں جیکب آباد ہما شہراں تہا شمار بیگیں۔ ہما لوگاں کہ ہستیں پیرک بیاں، بیمار بیاں، ہما جو ہستیں مزنیں کہ ہستیں جنجالان کہ ہستیں مشکلاتان کہ ہستیں دیم دیگی کفغیں۔ لیکن اگر سیپکو ہورا کنو تو سیپکو طرفائی کہ ہستیں کوئی کہ ہستیں خاطر خواہ کہ ہستیں ہمے تریں کہ ہستیں ہما اقدامات نظیرگاں کہ ہمائی وجہ ءَ کہ ہستیں لوڈ شیڈنگ ہم کہ ہستیں کمی بیئے۔ جی۔ جی، باز باز منتوار بشیر بلوچ۔ آئی گوشگ انت کہ بے جاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تنگ و پریشان انت۔ آئی گوشگ انت کہ آپ ءِ تنگی، ہر دمگ ءَ آپ ءِ تنگی انت، چاہے آ مسیت بہ بی، چاہے آ لوگ بہ بی، ہر جاگہ آپ ءِ تنگی گیش بوان انت و مہلوک تکانسر انت۔